ناظم کهنجي ڀرسان ڳوٺ محمد مراد شھر جي رهواسين بااثر اظهر شر، فيض محمد ۽ ٻين جي زيادتين خلاف احتجاج ڪندي انصاف جو مطالبو ڪيو آهي. رپورٽ ڪري رهيو آهي ارباب مڱريو. جيئن ته ناظرين اسين موجود آهيون ڳوٺ محمد مراد شھر ۾ هتان جي ڳوٺاڻن احتجاج ڪيو آ ڪنهن بااثرن جي خلاف اچو ته انهن کان ڳالهه ٻولهه ڪيون ته وڌيڪ انهن جو ڇا چوڻ آهي. ادا سر انهي ڪري اسان ڪيو آ ڪالهه اهي نشا پي اسان جي گهرن جي ٻاهرون اتي نشا پيئن ويٺا چار چار ماڻهو مان جو وڏو ڀاء ويو ان کي چيائين هتي نشا نه پيئو اهي انهي سان وڙهي پيا هٿيار بند ڇڪي ورتائون وري وري پوء اسان پوليس کي ٻڌايو. اهي اهي ڪير آهن جيڪي نشا توهان جي گهر ۾ اچي پيئندا اهي آهن؟ سائين سماڻي جا پٽ آهن معنيٰ گونڊا ٽيڪس گهرن ٿا هڪ اظهر هڪ خان محمد هڪ فيضو هڪ رشيد چار ماڻهو سڃاتاسي چار نه سڃاتاسي سر. اهي معنيٰ موٽرن تي چڙهيا هليا ويا تي انهي ۾ سر ڄڻ ڇا ٿيو وري اسان حڪومت کي ٻڌايو وري انهن جي ماء ڪوڙا ڪيس ڪرڻ وري پوليس وٽ پڄي وئي وري اسان جو ڪل اتي پاڻي هو انهن بند به ڪيو آهي هٿيار به کنيا اٿن اڄ اسان جا اتي گوڏي تي ماڻهو هيا اهي به انهن بند ڪيا آهن تي اسان جي اهو معنيٰ گذارش سر اسان جو معنيٰ حق ٿيو وڃي ناحق نه ٿئي. سر اهي سماڻي خان جا پٽ آهن فيض محمد تي خان محمد تي اظهر تي رشيد سر هن کي اسان جهلي هٽڪيو ويو آهي بابا شراب پي اسان جي زمين ۾ جا اسان جا ٻار ٻچا کڙا آهن توهان مڙي وڃو پر هي نٿا مڙن چڱو چڱن کي به چيو آهي پر هي نٿا سمجهن باوجود جيڪو آهي رات اسان جو پاڻي هيو پاڻي به روڪيو ويو آهي تي زمين به سڪي ٿي واڙ به معنيٰ فصل جيڪو آهي سڙي ٿو انهي ڪري سنڌ ايس بي کي اسان گذارش ڪيون ٿا اسان جي مدد ڪئي وڃي. ۾ اچي شراب پيندا آهن، اسان جهل جهل ٿڪندا آهيون ته ڪونه وري مان کي پنهنجا مائٽن چيو چي اهو برداشت ڪيو پوء ٻئي چڪر سوچ. اهي ماڻهو ڪير آهن جيڪي توهان کي تڪ تنگ ڪندا آهن؟ اهي سائين اتي ايندا آهن نلڪي جي وٽ به پيندا آهن اسان جا مٿئون اسان جا گهر آهن انهن جي ڪري اسان ڪجهه ڪونه چوندا جهل مائٽن جهليو اسان کي چي اها معافي ڏيون پوء ٻئي ڦير ٽڪر وري اسان جي هوندي سان وري مائٽ پاڻ ۾ ٽڪري ويا. سماڻي جا پٽ آيا آهن شراب پي اسان جي ڳوٺ جي ڀڪسان گهر جي ڀڪسان انهي کي شرابين کي وٺي اتي زمين ۾ پلائيندا آهن ۽ اسان جي زمين تي قبضو ڪرڻ لڳا انهي کان بعد پاڻي به اسان جو روڪيو ويو ڌمڪيون ڏيڻ مارڻ جون ڪوشش ڪيون مون کي اهي ڪير آهن اهي ڪير آهن شر آهن سائين سماڻي جا پٽ اظهر تي خان محمد رشيد تي فيض محمد اهي چار ماڻهو ميجو سڃاتا ويا چار جيڪا هيا نه سڃاتا سي ٺيڪ آهي انهي کان بعد.